السلام عليڪم ناظرين اوهين ڏسي رهيا آهيو ايس ٽي وي نيوز، مان آهيان خديجه فاطمه. نظر وجهون ٿا هن مهل جي اپڊيٽ تي. ناظرين، سڪرن کان راج ڪمار اوڏ جي رپورٽ موجب سڪرن جي عسڪر ڪالوني فيز 2 ۾ 15 ڏينهن کان ٽرانسفارمر تبديل نه ڪرڻ خلاف رهواسي روڊ تي نڪري آيا. حيسڪو آفيس آڏو احتجاجي ڌرڻو ۽ مظاهرو، حيسڪو انتظاميا خلاف سخت نعريبازي ڪئي وئي. اصغر ڪالوني جي رهواسين اڪبر سولنگي، شبير انڙ، سدورو وريام خاصخيلي، بدر سولنگي جي اڳواڻي ۾ اصغر ڪالوني کان حيسڪو آفيس تائين احتجاجي مظاهرو ڪري آفيس آڏو ڌرڻو هنيو ويو. حيسڪو انتظاميا خلاف سخت نعريبازي ڪندي چيو ته گذريل 15 ڏينهن کان ڪالوني جو ٽرانسفارمر سڙي ويو آهي پر حيسڪو انتظاميا ٽرانسفارمر تبديل ڪرڻ لاء تيار ناهي. بجلي بند هئڻ سبب گهرن ۾ پيئڻ جو پاڻي به ناهي. سخت گرمي سبب گهر ۾ موجود ٻارڙا گرمي ۾ تڙپي رهيا آهن پر حيسڪو انتظاميا سڙي ويل ٽرانسفارمر نٿي لڳائي ڏئي. هنن چتاء ڏيندي چيو ته ٽرانسفارمر تبديل نه ڪيو ويو ته احتجاج جو دائرو وڌايو ويندو.